مکہ ءِ دربند ءِ کپوت۔ واجہ عابد آسکانی ءِ سفرنامہ ءِ عمرہ۔ روچے اناگہ عمرہ ءَ سرگپتگیں ماں مکہ، آزمان ءَ سنجے بوتکگ ات، رنگے زمین ءَ زرتگ ات۔ ظلمیں شپا ایلام کت، بادشاہی تحت بام کت۔ شیپاں کتگ چاپا گلے، کوراں دپا ات زیملے۔ جارے جنان ات آزمان، بانور لوڈاں کوچگاں۔ موسم پہ رنگی ترگ ات، جمبر پہ جتکی گرگ ات۔ بارگاہ بیرک برز کو، سارتی تاچیں چرز کت۔ سارتی ءَ باڈا جت نپاد، آ شت نہ شت آئی یاد۔ مالدار مقیم بالتاں، بالایتاں، گنگل پہ میسالایتاں۔ شیلاں چو شیر و شان بی، سوال جوان بی، مرد جوان بی۔ نوہ مردم مئے کاروان، پہ مکہ بوتگ روان۔ پیسر چہ مئے سرگرا یک چیزکے روچ پیسرا، وہدے اشکت مردمان، من مکہ سر گپتگان۔ مردم گڑا سک باز آت، ہمساہگ و ہمراز آت۔ وسیاد و مردم ہیش و کس، دز برادر و دوست و نپس۔ مئے گندگ و مئے چارگاں، دودی تلام دارگاں۔ پیریں کسانیں چک و ڈیک، مارا کتش باز دعا و نیک۔ مردیں کم زالبول باز، ہر کس کہ آ لگت پہ وات۔ یکی ءَ گوشت بہتاور ات، سرگپتگیت حجا روے۔ یکی ءَ گوشت ما چے کتگ، دنیا ہلاسیں ہلتگ۔ رکین اودا چون وتا، چی جواب دئیں ما قیامتا۔ دگریا گوشت دلگوش کنے، ہر کاریا پہ ہوش کنے۔ براتا گریبیں دور مدے، پہ برات کوشا شور مدے۔ دگریا گوشت دنیا چیے، مرچی گو باندا تو زیے۔ دنیا یا نیست اعتبار، باندا مرے تو شر بچار۔ آزا تئی وت گواہی دیاں، جندے تئی دژمن بیاں۔ یکی ءَ گوشت حیرات کنے، ہر وہد ہدایا یات کنے۔ حیرات بلاہاں گار کن، وتی واجہاں نامدار کن۔ قارون گنجا نیست نشان، ایراں کتاباں بس بیان۔ نی بیا دگہ یکی ءَ گوشت حج قسمتی، عمرہ پہ عمرہ برکتی۔ بہر نبی ای ہر کسا، دیر انت گریب دست رسا۔ دستی منی بڈا جتگ، دعائی پہ درستاں لوٹتگ۔ مات و گہار باز آتک و شت، ہر یکیا دعا نیک کو۔ گوشتش کہ پما دعا بلوٹ، مئے راہ مان چپ و چوٹ۔ نی بیا دگہ گپے جنین، دگہ نقصے دا کنین۔